اها تابعداري، اهو رسول جي فرمانبرداري، اها تڏهن ٿيندي جڏهن محبت هجي. ڇو ته محبت ۾ ماڻهو انڌو هوندو آهي. محبت ٿي وئي نه، پوء ڀلي جٺيون تاتيون ڪرين ته حرام کان مڃي. محبت ٿي وئي نه، پوء سڀ ڪم سولو ٿي پوندو. ها، محبت ٿي وئي پيڪيج ڪرايان پيڪيج. ايزي لوڊ کان پوء سٺو آ ته اڳو پوء يڪو مهيني جو پيڪيج تنهنجي نمبر تي ڪرائي ڇڏيان. ها، محبت ائين ٿيندي آ. موبائل کپي ڪهڙو؟ ويوو، اوپو، سامسنگ، آئي فون ڪهڙو؟ حڪم ڪر. موٽر سائيڪل وٺي ڏيان؟ حاضر. پيٽرول ڀرائي ڏيان؟ حاضر. هوٽل تي ويٺو آرڊر پيا هلن، چانهيون، بوتليون، جليبيون، بسڪيٽ، مٺايون، 555، گاليف، حڪم ڪر مٺا. محبت مجبور ڪندي آهي، رات جو کري ۾ ويٺو آهي، ڪوئا پيا سٿڻ مان گهڙن ۽ نڪرن، پر اٿي ڪونه ٿو، ڇو ته انجام ڏنل آهي. محبت مجبور ڪندي آهي ته ويهه، ڪاڙهي ۾ ويهڻو پوندو، آڌيء جو جاڳڻو پوندو. توهان رات جو نئين ڪوٽ جي شهر مان ڦيرو ڏيو ته رات جو 3 بجي تائين، 4 بجي تائين او گهٽين ۾ ڇورا ڪتن سان گڏ ويٺا آهن موبائلن تي. اڙي مري هو گهر ٿو تڙن ڀاڳا، رات جا 3 ٿيا آهن، وڃي ڀلا صبح ڪٿان ننڊ اچي؟ ننڊ ڪونه ايندي. محبت ۾ ننڊ ڦٽل هوندي، محبت ۾ چريو هوندين، محبت ۾ فرمائشون پوريون ڪندين، خرچ خرچ ڪندين. هينئر ئي جيڪڏهن توکي آئون چوان ته آئون چندي لاء آيو آهيان، مسيح جو مدرسي چندو ڏيو ته ڏڪي ڏڪي 10 رپيا ڏيندين. ان سان گڏ 11 گاريون به گڏ هونديون. ها، پر جي محبت ٿي وئي ته ابوبڪر صديق وانگي گهر جا سڀ ٽپڙ ميڙي سيڙي ڪلهي تي رکي، ڪپڙا بت جا لاهي، سي به وڌئي، سوئي سڳو به کنئي، کدر جا ڦاٽل ڪپڙا وجهي، پوء ٻيڙن جي جاء تي، بٽڻ جي جاء تي ٻٻر جا ڪنڊا هڻي رسول جي اڳيان اچي ويٺو. ابوبڪر ڏي خبر ڇا کڻي آئين، ڇا ڇڏي آئين؟ چئي الله ۽ الله جي رسول جو نالو ڇڏي آيو آهيان، باقي گهر جي سڀ ملڪيت روڙي آيو آهيان. ٿوري دير کان پوء جبرئيل آيو آهي. جبرئيل کي به اها ئي وردي آهي، جيڪا وردي صديق دنيا تي پاتي آهي. توهان وڏيرن جون سالگرهون ملهائيندا آهيو، رب ابوبڪر صديق جا ڏينهن ملهائيندو آهي. جڏهن محبت هوندي آهي نه، پوء سڀ ڪجهه لٽائيندو. رسول جي تابعداري نٿي ٿئي. مولوين جا واعظ ته ٻڌي ٻڌي پوڙها ٿي وياسين، پر سنت زنده ڪونه ٿي ٿئي. ڇو؟ محبت جي کوٽ آ. محبت ٿي پئي نه، پوء آٽوميٽڪ رسول جي طريقي تي هلڻ جي ڪوشش ڪندا. او ادا، پاڻي اهو گهرندو جنهن کي اڃ لڳي آ. جيڪڏهن اڃ لڳندي، زورڻ ڪندو، اوئي پاڻي وارا! اڃ لڳي آ ته پاڻي گهرندو، رڙيون ڪندو. جڏهن محبت رسول سان جاڳي نه، پوء رڙيون ڪندا، اوئي مولوي صاحب، اوئي مهرباني ڪر مولوي صاحب، هي ڪم ٿو ڪريان، ٻڌاء رسول جو طريقو ڇا؟ پوء رڙيون ڪندا.